ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، تۇرمۇشقا ۋە ھاياتىمىزغا ھەر زامان تەسىر قىلىپ تۇرىدىغان ماتېرىياللار، شارائىتلار ۋە بىز ياشاۋاتقان ھەر سېكۇنتىمىزغا باغلىنىشلىق بولغان شارائىت، مۇھىت، ئەلۋەتتە، بىزنىڭ بىلىشىمىز ۋە دىققەتكە تېگىشلىك ئىشلاردا ئۆزىمىزگە بىر يول، ھەل چارىسى ۋە بىر مىزان بېكىتىشىمىز لازىم. ھاياتىمىز ئۈچۈن ھەر زامان بىز بىلەن بىللە ۋە بىزنى مۇشۇ ھالەتتە تۇتۇپ تۇرغان بىر مۇھىت بولىدۇ. بۇ جەرياندا ھاۋا، ياغ، سۇ، شېكەر ۋە باشقا ھاياتىمىزغا مۇناسىۋەتلىك بولغان مۇھىت، ماتېرىيال ۋە شارائىت مەۋجۇت بولغان بولىدۇ. بىز بۈگۈن مۇشۇ مەۋجۇتلۇق ۋە ئىمكانلار ئىچىدە ھاۋا ھەققىدە سۆزلەپ ئۆتىمىز. ئەمدى بىلگىنىمىزدەك، ئەجدادلىرىمىز يېزىق ۋە تېپىلمىلاردا، يېزىق تارىخى ۋە مەدەنىي يادىكارلىقلاردا بىلگەن، تېپىلغان شارائىتتا ئېيتقىنىمىزدا، ئەجدادلىرىمىز جەنۇبتا 30 دەرىجە، شىمالدا 60 دەرىجىگىچە بولغان جۇغراپىيىلىك شارائىتتا ئاساسىي پائالىيەت شەكلىدە ۋە رايونلىرىدا ئۆزىگە بىر ماكان، مۇقىم بىر جۇغراپىيىلىك شارائىت ۋە ھاۋا، تۇپراق، زېمىن چۈشەنچىسى ئۆزىگە مۇجەسسەملەشكەن بىر جۇغراپىيىلىك شارائىتتا ئۆزىنى تاپقان ۋە ئۆزىنى كۆپەيتكەن، راۋاجلاندۇرغان، بۈگۈنلەرگە كەلگەن. ئەمدى بۇنىڭدىن تېخىمۇ ئىلگىرىكىنى دېگەن ۋاقتىمىزدا، تا 80 دەرىجە شىمال كەڭلىككىچىلىك بولغان جايلاردا، كەڭ تۇپراقلاردا ياشىغان ۋە ھازىرمۇ ياشىماقتا. ئەمدى ئەڭ كۆپ ياشاش ئىمكانى بولغان جايلار ئاساسەن 60 دەرىجە شىمالدىن 30 دەرىجە جەنۇب كەڭلىكتە ھازىرمۇ ئەجدادلار، ئەۋلادلار ياشىماقتا. ئەمدى ھازىرقى ئۇيغۇر رايونى 48 دەرىجە بىلەن 32 دەرىجە ئارىلىقتىكى شىمالىي يېرىم شاردا مەۋجۇت بولغان كىملىك، مەدەنىيەت، تېبابەت، سەنئەت ۋە باشقا بەلگىلىرىمىزنى ئىشارەت قىلىدىغان پۈتۈن ئالامەتلىرىمىز، ماھىيىتىمىز مانا مۇشۇ تۇپراقلاردىكى ھاۋا شارائىتلىرىدىن ئايرىپ قارىغىلى بولمايدۇ. ئەمدى قەدىمكى زامانلاردىكى ئەجداد شارائىتىدا ئىككى پەسىل، يەنى ياز ۋە قىش پەسلى بولۇپ ئىپادىلەنگەن. كېيىن جەنۇبقا كېڭىيىش ۋە يېيىلىش سەۋەبىدىن ئۈچ پەسىلگە چۈشكەن. ياز، قىش، ئەتىياز دەپ. يەنى چارۋىچىلىقتىن بارا-بارا دېھقانچىلىق، مېۋىچىلىك ۋە شەھەرلىشىشكە قاراپ ماڭغانسېرى پەسىللەر ئېنىقلىشىشقا، كۆپىيىشكە باشلىغان. مەدەنىيەت، شەھەر، ئۈستۈنلۈك، قائىدە-نىزاملىق، ئاساسىي قانۇنلۇق ۋە مۇقىم چېگرالىق بولۇشقا باشلىغان ۋاقتىمىز تۆت پەسىلگە ئايرىلغان ۋە تۆت پەسلى ئېنىق بولغان جۇغراپىيىلىك مۇقىملىقتا بۇ پۈتۈن مەدەنىي ئالامەت ۋە كۈچ-قۇۋۋەت سابىتلەنگەن، مۇقىملاشقان. شۇنداقتىمۇ بۇ تۆت پەسىلگە ئايرىلغاندىن كېيىنكى ئايلارغا بۆلۈنۈشىمۇ بىر قىسىم ئۆزگىرىشلەرگە سەۋەبچى بولغان. مەسىلەن، تۆت پەسىلنى ئايرىشتا بىر قىسىم كىشىلەر شۇ شارائىت ۋە دەۋرگە قارىتا بەزى ئايلارنى پەرقلىق ئىپادىلىگەن. مەسىلەن، ياز ئايلىرى دېگەن ۋاقتىدا، ئىلگىرىكى سوغۇق پەسىللەردە 6-ئاي، 7-ئاي، 8-ئاينى ئېيتىپ ئۆتكەن. كۈز پەسلى بولسا 9-ئاي، 10-ئاي، 11-ئايغا دېيىلگەن. قىش پەسلى 12-ئاي، 1-ئاي، 2-ئاي، ئەتىيازنى 3-ئاي، 4-ئاي، 5-ئاي دەپ ئاتاشقىمۇ بولغان. ئۇنىڭدىن سىرت، ياز پەسلىنى بىر ئاي قىسقارتىشمۇ كۆرۈلگەن. مەسىلەن، ياز پەسلى دېگىنىمىز 5-ئاي، 6-ئاي، 7-ئاي بولۇپ، كۈز پەسلى 8-ئايدىن باشلىنىدۇ دەپ بىر ئاي ئالدىغا سۈرۈلگەن. بۇلارمۇ ئەلۋەتتە شۇ رايوندىكى جۇغراپىيىلىك شارائىت، ئىقلىم، مۇھىت ۋە باشقا ئىجتىمائىي، جۇغراپىيىلىك ۋە سىياسىي جۇغراپىيىلىك ئامىللاردىن كېلىپ چىققان. نەتىجىدە يېقىنقى 20 ئەسىردىن بۇيان ئەجدادلىرىمىز تۆت پەسىل ئېنىق ئايرىلغان جۇغراپىيەنى مۇقىم ئۆزىگە ماكان قىلىپ، شەھەرلىشىش، مەدەنىيلىشىش، ئىقتىساد، سىياسەت، مەدەنىيەت، ئىجتىمائىي، ئىقتىسادىي گەۋدە ۋە باشقا ئالامەتلەردە مۇقىم بىر كۆرۈنۈشكە ۋە تاشقى رەڭ ۋە مۇھىت ۋە بەلگىگە ئېرىشكەن. شۇنداق قىلىپ، ئەجدادلىرىمىز پەسىل، مۇھىت ۋە ئايلارنىڭكى بەدەنگە كۆرسەتكەن تەسىرىنى تەتقىق قىلغان ۋە ئۇنىڭغا قارىتا ئۆزلىرىنى رەتكە تۇرغۇزۇپ، ئۆزىنى ئەدەپكە مايىللاشتۇرۇپ، ئۆزىنى قانۇنىيەتكە ئۇيغۇنلاشتۇرغان. قانۇنىيەتلىك ۋە پەلسەپىلىك ۋە تېببىي ياشاش ئۈستۈن خەلقلەردە پەيدا بولىدىغان ۋە ھازىرمۇ ساقلىنىشقا، راۋاجلىنىشقا ئۇيغۇن بولغان بىر كۆرۈنۈشتىن ئىبارەت. مىللەتلەر ۋە خەلقلەر ئۆزىگە تېببىي جەھەتتىن، پەلسەپە جەھەتتىن بىر قانۇنىيەت بېكىتەلمىگەن بولسا، بۇنى مەدەنىيەتلىك مىللەت دەپ ئېيتىشقا بولمايدۇ. ۋە ياكى بىر كىشى شۇ مىللەتكە تەۋە بولسىمۇ، لېكىن ئۆزىدە قانۇنىيەت، تېببىي ئۇقۇم ۋە ياشاش پەلسەپىسى ئۆزگىچىلىكى بولمىسا، بۇ ئادەمنى مەدەنىيەتلىك ئادەم، ئەقىللىق ئادەم دەپ قاراشقا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ باشتىن ئاياق تىرىشچانلىقىمىز ئىنسانلارنى ئۆزىنىڭ تارىخىدىكى نەتىجىلەرگە پەخىرلىنىپ ئۇخلاپ يېتىش ئەمەس، ھازىرنىڭ ئۆزىدىكى مۇشۇ سېكۇنت دەقىقىدىمۇ ئۆزىنى ئەنە قانۇنىيەتلىك، ئىنتىزاملىق، رىئايەت ۋە سۆزدە تۇرۇش ۋە ئىنسانلارنى ئاساسلىق قىلىپ ئويلاش، ئۆزىنى كۆپچىلىكنىڭ ئىچىدە ئويلاش، كۆپچىلىكنىڭ مەنپەئەتىنى ئۆزىنىڭ ئىچىدە ئويلاش قاتارلىق مەدەنىيەت بەلگىلىرىگە ئېرىشتۈرۈش ۋە ئۇنى چىڭ ساقلىتىشتىن ئىبارەت. مۇشۇ ئاساسىي قانۇنىيەتلەرگە قاراپ ھەمدە ئۆزىمىزگە تېخىمۇ شارائىتقا، ھاۋاغا مۇۋاپىقلاشقان ۋە ئۆزىمىزنىڭ كۆز قاراشلىرىنى ھاۋا ۋە شارائىتنى ياخشىلاشقا ئىشلەتكەن بىر مەدەنىيەتلىك كۆرۈنۈشنى داۋام قىلدۇرۇش ئۈچۈن تۆۋەندە پەسىللەر ھەققىدە سۆزلەپ ئۆتىمىز. ياز پەسلىنىڭ تەبىئىتى قۇرۇق ئىسسىق بولۇپ، ئاساسەن بەدەننى ئىسسىتىش، ماددا ئالماشتۇرۇشنى تېزلەشتۈرۈش، يېڭى ھۈجەيرىلەرنى شەكىللەندۈرۈش ۋە ئۇنى ئوزۇقلاندۇرۇش، شۇنداقلا پۈتۈن جانلىقلارنىڭ ھاياتىنى جانلاندۇرۇش ۋە ئۇنى كۆپەيتىش جەھەتلەردە ئىنتايىن مۇۋاپىق بولغان پەسىل ھېسابلىنىدۇ. ياز پەسلىنىڭكى تەبىئىتىدىكى بۇ قۇرۇق ئىسسىقلىق دانلار ۋە مېۋىلەرنىڭ يېتىشىشى، ئىنسانلار ۋە پۈتۈن جانلىقلارنىڭ ئوزۇقلىنىشى ئۈچۈن تولىمۇ كېرەك بولغان پەسىل ھېسابلىنىدۇ. ئەمدى بۇ پەسىل ئۇزۇن ۋە ئېغىر جىسمانىي ئەمگەك قىلغان، داۋاملىق بۇ پەسىلدە ئوچۇق يەرلەردە قېپ قالغان ۋە يېمەك-ئىچمەكتە دىققەت قىلماسلىق شارائىتىدا ئېغىر ئىشلەپ قالغان كىشىلەردە ئۆت، جىگەر كېسەللىكلىرى ئاۋۇپ كېتىپ قالىدۇ. بەدەندە سۇ يوقىتىشتىن كەپ چىققان قان قويۇقلۇق ۋە تېز خوراش ئەھۋالى كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ياز پەسلى ئۇزۇن بولغان، قاتتىق ئىسسىق بولىدىغان يەرلەردىكى ئىنسانلارنىڭ ئۆمرىنىڭ قىسقا بولۇشىدىكى سەۋەب، ماددا ئالمىشىش بەدەننىڭ ئېھتىياجىدىن كۆپ ياكى بەك تېز بولغانلىقى ئۈچۈن ھۈجەيرىلەرنىڭ ئارام ئالالماسلىقى، يېڭى ھۈجەيرىلەرنىڭ شەكىللىنىشىگە مۇۋاپىق بولمىغان ھەددى-ھېسابسىز تېز ئايلىنىش تۈپەيلىدىن بەدەندە بىر ئارام ئېلىش، ھۈجەيرىلەرنىڭ مەلۇم ئۆزىنى يېڭىلاشقا شارائىت بولۇش ئىمكانى بولمىغانلىقى ئۈچۈن ئىسسىق بەلباغ ئىنسانلىرىنىڭ ئۆمرى قىسقا بولىدۇ. بەدەننىكى ئېھتىياجىنى ھەددىدىن تېز ھەرىكەتلىك ھالەتتە بولغانلىقى ئۈچۈن خوراش كۆپ، يېڭىلىق ۋە دەم ئېلىش بولمىغانلىقى ئۈچۈن ھۈجەيرىلەردە تېز قېرىش ئەھۋالى كېلىپ چىقىدۇ. ئەمدى كۈز پەسلى تەبىئىتى قۇرۇق سوغۇق بولۇپ، بۇ پەسىلدە يېڭى مېۋە-چېۋە ۋە ئاشلىق دان ۋە پۈتۈن كۆكتاتلاردىن ئالغان ئوزۇقلۇقلىرىمىزنى بەدەندە مەلۇم دەرىجىدە ئىشلەش، توختىتىش، ئۇنى تارقىتىش جەھەتلەردە ئەڭ مۇۋاپىق بولغان پەسىل ھېسابلىنىدۇ. چۈنكى قاننىڭ بەك قايناپ كېتىشىدىن كەپ چىققان ئاشۇرى دەرىجىدە خوراشنى مۇشۇ كۈز پەسلىدە ئاستىلىتالايمىز، مۇۋاپىقلاشتۇرالايمىز ۋە شۇنىڭ ئۈچۈن كۈز پەسلىدە يالغۇز تەبىئەتتىلا ئەمەس، بەدىنىمىزدىمۇ بىر مولچىلىق پەيدا بولىدۇ. بۇ دېمەكچى، بەك تېز ئايلىنىشمۇ بەدەنگە زىيان قىلغاندەك، بەك ئاستا ئايلىنىشمۇ بەدەندە توسالغۇ پەيدا قىلىپ قويىدۇ. ئەمما كۈز پەسلى بەدەندىكى ماددىلارنىڭ ئالمىشىشى ۋە سىرتىدىن قوبۇل قىلغان ئوزۇقلۇقلارنىڭ مول بولۇشى تۈپەيلىدىن بەدىنىمىز ئەڭ ياخشى بىر ھالەتكە يېتىشكەن بولىدۇ. ئەمما كۈز پەسلى نەم، سوغۇقلۇق ۋە شامال تەسىرىدە بەدەندە قۇرغاقلىقنىڭ ئېشىپ كېتىش ئېھتىماللىقى كۆپ بولىدۇ. داۋاملىق تەڭشەش ئارقىلىق ئۆزىگە ئىمكان بېرەلمىگەن كىشىلەردە كۈز پەسلىدە تېرە يىرىكلىشىش، بوغۇم ئاغرىقلىرى شەكىللىنىپ قالىدۇ. ئەمدى قىش پەسلىدىكى ھاۋانىڭ تەبىئىتى ھۆل سوغۇق بولۇپ، بۇ پەسىلدە ماددا ئالمىشىشى تۆۋەنلەيدۇ. سۈرئەت ئاستىلىغانلىقى ئۈچۈن بەدەندە توسالغۇلارنىڭ، ماددىلارنىڭ تۇرۇپ قېلىشى، توسۇلۇپ قېلىش ئېھتىماللىقى كۆپرەك بولىدۇ. تومۇرلاردا توشۇپ قېلىش، تومۇر دىۋارى قېلىنلىشىپ قېلىش، قاننىڭ قىيامى قويۇق ۋە لەش بولۇپ قېلىش، قاننىڭ ئايلىنىش سۈرئىتى تۆۋەنلەپ كېتىش تۈپەيلىدىن يىلىك مۇزلاش ئەھۋالى كېلىپ چىقىدۇ. ئەنە بۇ پەسىلدە ئاساسەن مۇشۇ نېرۋا ئاجىزلاش، بەل، پۇت ئاغرىش، بۆرەكنىڭ ھارارىتى تۆۋەنلەش، قاننىڭ ئېقىم سۈرئىتى ئاستىلاش ئەھۋالى كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن داۋاملىق يامغۇر ياغىدىغان، تۇتۇق، ھەم نەم، ھەم سوغۇق رايونلار كىشىلىرىنىڭ نېمە ئۈچۈن پسىخولوگىيەلىك جەھەتتىن ۋە بەدەن جەھەتتىن نىسبەتەن گەۋدىلىك بەزى مەسىلىلەرنىڭ كەپ چىقىشتىكى سەۋەب قاننىڭكى تېمپېراتۇرىسى تۆۋەنلەش، ھاۋا شارائىتىنىڭ ھۆل سوغۇق بولۇشى ھەم كۈننىڭ داۋاملىق كۆرۈنمەي قېلىشى، بۇلۇت قاتلىمىنىڭ تەسىرى تۈپەيلىدىن ھاۋانىڭ ھەم تۇتۇق، ھەم نەم بولۇشى بىزنى روھىي جەھەتتىنمۇ بىر مۇنچە مەسىلىلەرگە يولۇقتۇرۇپ قويىدۇ. ئەمدى قىش كۈنلىرىدە ئۇزۇن تۇرۇپ قالىدىغان، قىشى ئۇزۇن رايون خەلقلىرى ئىسسىق، بولۇپمۇ قۇرۇق ئىسسىقلىق كەيپىيات ئۈستۈن بولغان رايونلاردا دەم ئېلىش قىلسا، ئۇ يەردە ياشاپ، شۇ يەردە يېڭى ھاياتىنى داۋام قىلسا، يۇقىرىقى كېسەللىكلىرى ئۆزلۈكىدىن يىراقلايدۇ. ئەمدى ئەتىياز پەسىلدىكى ھاۋانىڭ تەبىئىتىگە كەلسەك، ئەتىياز ھاۋاسى ھۆل ئىسسىق بولىدۇ. مۇشۇنىڭ ئۆزىدىن كۆرىمىزكى، ھاۋالارنىڭ ئىسسىشى بىلەن تەبىئەتتە يېڭىلىق بولۇشتىن سىرت، بەدەندىمۇ يېڭى ھۈجەيرىلەر شەكىللىنىدۇ ۋە بەدەندە ھاياتلىق قايتىدىن يۇقىرىغا قاراپ تەرەققىي قىلىدۇ. بۇ پەسىلدە يېڭى قان شەكىللىنىدۇ، ھۈجەيرىلەر شەكىللىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەتىياز پەسلىدە قان ئېلىش ۋە تەنھەرىكەت پائالىيەتلىرى ئارقىلىق نۇرغۇنلىغان قىشتا، كۈزدە بەدىنىمىزدە توپلىغان يامان ماددىلارنىڭ تازىلىنىشىنى قولغا كەلتۈرەلەيمىز. ئومۇمەن، تۆت پەسلى ئېنىق بولغان رايونلارنى ئىنسان ھاياتىنىڭ ياشىشىغا ئەڭ مۇۋاپىق كەلگەن رايون دەپ ئېيتىشقا بولىدۇ. بەك ئىسسىق رايونلاردا بەدەن ۋە ھۈجەيرە دەم ئالالماي، ياخشى ئوزۇقلىنىش ۋە بىر تەرەپ قىلىش ئىمكانىغا ئېرىشەلمەي، داۋاملىق تىرناق ئىچىدە داۋاملىق يۈگرەپ تۇرغان، داۋاملىق ئىشلەپ تۇرغان بىر ھالەتنى كۆز ئالدىمىزغا كەلتۈرگىنىمىزدەك، بەك سوغۇق رايونلاردا ياشاش ۋە ياكى ئۇ يەردە ئۇزۇن قېلىشنىڭ ئۆزىدە بەدەندە ئوشۇقچە ماددىلارنىڭ توپلىنىپ قېلىشى، ماددا ئالمىشىشنىڭ تۆۋەنلەپ قېلىشى، پسىخولوگىيەلىك جەھەتلەردە بىر ئىچ سىقىلىش ۋە بىر ئۆزىنى بىر ئېچىۋەتكۈسى، پارتلىغۇسى كېلىش، باشقىلارنىڭكى يەرلىرىگە، تۇپراقلىرىغا كۆز تاشلاش، باشقىلارنىڭ مەئىشىتىگە، ئۇلارنىڭكى ھاياتىغا ئىچ قىزارتىش قاتارلىق پسىخولوگىيەلىك بۇزۇقلۇقلارنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن سوغۇق ئىقلىم ئىنسانلىرى ئىچىدىن كۈن نۇرىنى كۆرۈش، ئىسسىقنى كۆرۈش ئېھتىياجىدىن ھالقىپ، بارا-بارا باشقىلارنىڭ يۇرتىنى ئۆزىنىڭ قىلىۋېلىش ئېھتىياجىنى ئۆزىدە ھېس قىلىشتا نۇرغۇن ئىقتىسادىي، سىياسىي سەۋەبلەر سەۋەبچى بولسىمۇ، لېكىن ئاساسەن كۈنگە بولغان زارىقىش، ئىسسىققا بولغان ئىنتىلىش بۇ ئىنسانلارنىڭ بۇزۇق پسىخولوگىيىسى تۈرتكىسىدە ئىسسىق بەلباغ رايونلىرىنى ئىگىلىۋېلىش ئارزۇسىنى تېخىمۇ كۈچەيتكەن. بۇ بىر ئەيىبلەش ئەمەس، بۇ بىر تەسبىت، بۇ بىر خىل تەتقىقات نەتىجىسى. شۇنىڭ ئۈچۈن ئىسسىق بەلباغدىكى كىشىلەرنىڭكى زېھنىنىڭ تېز بولماسلىقى ۋە ئۇلارنىڭ يۇقىرى ئىسسىقلىق شارائىتىدا مېڭىنىڭكى ئىشلەش ئىمكانىنىڭ بولماسلىقى. سوغۇق بەلباغ كىشىلىرىدىكى ئىنسانلارنىڭ ئىسسىققا بولغان تەلپۈنۈشىنىڭ ئۇلاردا بىر يۈرۈش ھەرىكەتلەرگە سەۋەبچى بولغانلىقىنى بىز مۇشۇ تېبابەت قانۇنىيەتلىرىدىن، تەلىماتلىرىدىن چىقىرالايمىز. بىز يۇقىرىدا ھاۋا ۋە پەسىل ھەققىدە سۆزلەپ ئۆتتۇق. بۈگۈنكى دەرسىمىز ئۇزۇن بولدى، ئەمما ئىسسىق بەلباغ، سوغۇق بەلباغ، مۆتىدىل بەلباغ ئىنسانلىرىنىڭ پسىخولوگىيىسىنى، بەدەن ھالىتىنى چۈشىنىشىمىزدە مەلۇم بىر پايدىسى بولدى دەپ قارايمىز. شۇنىڭ ئۈچۈن ئىمكان بار مۆتىدىل بەلباغدا ياشاشقا ئىنتىلىش، سوغۇق بەلباغ ئىنسانلىرى يىلدا بىر 2 ئاي ئىسسىق بەلباغدا ياشاشقا ئىمكان ئىزدەش، بەك ئىسسىق بەلباغ ياكى 24 سائەت تۆت پەسىل ئىسسىق بولىدىغان تروپىك بەلباغ ئىنسانلىرىنىڭ يىلدا بىر 2 ئاي سوغۇق مەۋسۇملارنى كۆرۈشىنى ۋە شۇ ئارقىلىق بەدىنىدىكى زىيانلىق ماددىلارنىڭ تازىلىنىشى، بەدەننىڭ نېيترال، مۆتىدىل ھالەتكە كېلىشىگە ئۆزىنى ئۆزىگە ياردەمچى قىلىشىنى تەۋسىيە قىلىمىز. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولدى. خەير خوش.